مشاهدينا الكرام اينما كنتم اهلا ومرحبا بكم في عدد جديد من برنامجكم كان كلوب، البرنامج المخصص 100% لمنافسة كأس افريقيا للامم. البرنامج ياتيكم على المباشر على قناة نوميديا 24 ساعة، اقل من 24 ساعة قبل موعد تاريخي لكرة القدم الجزائرية، قبل موعد مباراة نصف نهائي للمنتخب الوطني اللي راح يلعبها المنتخب الوطني غدا ان شاء الله امام منتخب نيجيريا. المباراة اللي راح تبدا هنا في بلاطو كان كلوب بالصور بالتصريحات وكذا بالاجواء، اجواء الجماهير اللي يحضروا معنا يشرفونا في كل عدد من برنامج كان كلوب واللي نرحبوا بهم بطبيعه الحال. ونرحب كذلك بالفريق تاع التقنيين تاع المحللين تاع قناه نوميديا تاع برنامج كان كلوب اللي راح يشرفونا هنايا تحت تصفيقات الجمهور. والبدايه بكريم مطبور. سعيد بالكلام. اليوم زوج موندياليست هنايا، فاروق بالخير، جمال راشدي، الحاج عدلان اللي راح يكون هنايا. حاج عدلان اللي نقولوا له احنا في نوميديا نقولوا له الاخ الكبير. مرحبا بك الحاج. نسمع واحد على الوقفه الحاج، على الوقفه الحاج. وعلى هادي فاروق نورمالمون على الوقفه. وعلى هادي فاروق، وعلى هادي، وعلى مادام كيديوها كاع، وعلى يروحوا كاع. مورمان ان شاء الله غدا. الحاج تفضل. يوم داريتي كما جرت العاده، كما جرت العاده. تفضل ارتاح وراح نشوف عناوين هذا العدد. في عدد اليوم من حصة كان كلوب بالماضي يرد على الاستفزازات النيجيرية ويشدد على ضرورة العمل البسيكولوجي قبل مواجهة الحسم. سفيان فغولي يعود إلى التدريبات ويطمئن كتيبة المحاربين. جسر جوي إلى القاهرة والجزائريون يستحضرون أجواء درمان. رواد مواقع التواصل الاجتماعي يتميزون بطريقتهم الخاصة في التعبير عن فرحتهم بتأهل الخضر. عبد النور حميسي يفك شفرة المنتخب النيجيري ويوضح الخيارات التكتيكية لبالماضي في غياب يوسف عطال. مرة أخرى مرحبا بكم مشاهدينا الكرام وللضيوف تاعنا في هذا العدد الجديد من برنامجكم كان كلوب اللي كما قلت يأتيكم أقل من 24 ساعة عن ساعة الحقيقة، عن موعد تاريخي لكرة القدم الجزائرية، عن مباراة النصف نهائي، مباراة النصف نهائي كأس إفريقيا للأمم بين منتخب الجزائر، منتخبنا الجزائري ومنتخب نيجيريا. نبدأ بصور الحصة التدريبية اللي أجراها المنتخب الوطني اليوم. حصة تدريبية أجريت في أجواء كبيرة بين داخل المنتخب، بين اللاعبين، بين المناصرين كذلك اللي كانوا بقوة وراء المنتخب الوطني. المباراة قلت راح يغيب عليها يوسف عطال المصاب واللي رفض يغادر معسكر المنتخب الوطني، اللي حب يبقى مع المنتخب إلى الدقائق الأخيرة مع الزملاء تاعو. الخبر السار، ربما الخبر السار من دون شك ماشي ربما، هو عودة سفيان فغولي، راح يكون إن شاء الله أساسي غدا. سعيد بالكلام، ربما نبدا معك. خبر صار سفيان فغولي راح يكون حاضر في مباراة الغد، وانت تعرفوا مليح سفيان فغولي وتعرف الوزن تاعو والأهمية تاعو في مباراة مثل هذه، تعرف الوزن تاعو داخل الميدان وحتى في الفيستير. Sofiane, c'est un guerrier. Même s'il est blessé, je pense que c'est pas une blessure méchante. Donc après, voilà, c'est quelqu'un qui sait sacrifier l'équipe, surtout beaucoup plus ses coéquipiers. Il a cette arme, il a cette envie. C'est vrai, après, il faut pas oublier qu'il est professionnel. Donc il a une carrière à gérer technique. Donc c'est pas une blessure qui va lui causer quand même... بالك il va rater sa préparation في الكلوب تاعو ou des problèmes في الكلوب تاعو. Voilà, je pense que c'est une bonne nouvelle. Et ce que je souhaite est qu'il se rétablisse au maximum parce que c'est pas facile. شفنا à la fin تاع الماتش كي كان يجري بواتي
c'était difficile. Donc même si الوقت تاني ما يساعدوش باسكو 3 جور الماتش اللي فات هم رايحين نلعبوا غدوه. Donc c'est un peu difficile. On laps de temps pour récupérer une blessure. Voilà, j'espère que c'est pas trop méchant pour lui. Inch'Allah il va continuer كيما دار. يعني ما عندكش بزاف ملي غادرت المنتخب الوطني، هل مازالك في اتصال مع اللاعبين حاليا راهم في مصر؟ كيفاش راهي الاجواء؟ toujours à chaque fois. Bon, la plupart j'ai gardé contact parce que مازالي معاهم. Donc il y a une bonne ambiance في le groupe, c'est un bon signe. Ils ont un esprit d'une famille. Donc voilà, ils vivent ça. كما شفنا donc il n'y a pas eu d'incident là, des problèmes في le groupe alors que d'habitude voilà. C'est plus important, c'est un point positif. Et après les victoires ça donne quand même l'envie même les كانوا في البون c'est tout le collectif تاع que ce soit les soigneurs c'est une famille exactement. Donc il faut pas oublier que nous ça fait presque un mois ملي ensemble. C'est pas facile. Psychologiquement, ils ont besoin de soutien à l'extérieur ou le soutien public. Ça compte, tout ça, ça compte. Et déjà, le fait qu'ils chauffent au bord les images, les familles, les kharjou défilés, c'est quelque chose qui est un joueur. Ça, je ne peux pas exprimer exactement parce que j'ai vécu ça. Voilà, ils vont se donner à fond. Je sais très bien parce qu'ils sont pas loin d'un exploit ان شاء الله مال. ان شاء الله يفرحونا غدوه. ان شاء الله يفرحونا غدوه. فاروق بالقايد، ربما مباراه نصف نهائي ما يشقاش نقولوا انها مباراه راح تكون صعبه، الكل يعرف انه مباراه نصف نهائي راح تكون صعبه، لكن مقارنه بمباراه كوت ديفوار، هل كوت ديفوار اقوى من نيجيريا؟ نو كوت ديفوار لو ماتش اللي داروه معنا تقدر تقول بالريتم هذاك لا ميور ايكيب. لو ماتش اللي داروه كونتر علينا و بارابور نيجيريا واش شفنا جوسكا ماتلون. نيجيريا سي ان جروب سي با نيجيريا اللي نعرفوهم من قبل، سي نيجيريا اللي عندهم دي زانديفيدواليتي، عندهم دي غران فريمون دي غران جوار. مي سي ان جروب كيما انا نشوفهم بار شغل كيما حنا الجروب ديالنا. مي صار دوما سي اون فينال كانت، سي اون فينال ولي جوار اللي يحسوا بها، لي جوار راهم تماك سور بلاص، كل واحد يعرف واش راهو يستناه. انا نقول باللي واش شفنا كاع من نهار بدا التورنوا جوسكا ماتلون انا سوي كونفيون. عندنا فريق اللي يقدر غدوه يقابل نابورت اللي ما راهوش اللي ما عندوش نيه انه يحبس في هذا الدورة. نو هي كي تشوف قلت لك كي تشوف دي فوا فيها الزهر. مي انا كي نشوف هكذا نقول الفريق الوطني ديالنا راهو يلعب، راهو يميريتي واش راهو يدير. دي فوا كاين دي زيكيب اللي يجوزو يدون غيان بصح هو لا تلقاه شويه منتخب تونسي شويه كاين منتخب تونسي شفنا قبل كاين دي زيكيب اللي جازو ما كانش عندهم ما داروش ما كانش روندمون ديالهم فريمون. مي حنا في لي 5 ماتش في لي 5 ماتش اون ايتي لي ميور لي فافوري افون يا بوندون كنا لي فافوري. وان شاء الله قلت لك حنا واش يخوفنا لي 48 اور هذوك تاع ما عندكش وقت كبير اللي قاعد روبوزيو فيه. مي في واش انا نشوفوا اليوم لومبيونس اللي راهم فيها وما تخفالكش لا بليسير تاع عطال راح ماشي تاثر علينا حنا من الفريق اللي راهو تماك، راح تمد لهم قوه واحده اخرى باسكو كوم هذا الجوار يحبوه كاع تماك، راح تمد لهم قوه واحده اخرى لهذيك القوه اللي راح يخرجوها ينساو التعب كاع، ينساو كلش، يخموا في لي فامي ديالهم، يخموا في الجمهور تاعهم اللي يستنى فيهم. باسكو ماشي سهله فاروق في 48 ساعه تزيد تلعب مباراه والله غير دي فوا جوج. باسكو علاش انا قلت لك لو ماتش تاع كوت ديفوار والصراحه شفنا الفريق منهار بدنيا مي حبوا شفنا باللي على فان في غولي واحد ما كان يسنى. انا شفتو يبواتي هكذاك على فان شفتو خرج نورمال، بتشوف باللي بالك هو كان يسوفري في تيرا مي ما بيناش. كمل 120 مينوت كملها بالروح هذيك، كان كوم ان غيريل داخل. سي سا لو فيزيك سيرت بالك مي دي فوا لا موتيفاسيون هذيك تنسيك في التعب، تنسيك وتفكر. قلت لك تفكر لي فامي ديالك وتفكر اصحابك وتفكر والبيبليك راه يستنى فيك فاروق. قلت لك سورتو الدموع تاع الطال هذوك انا جوبونس با. وقال لك واش هضر بونجاح، قال لك الماتش تاع اللي قعدوا انا نجيبهم باسكو غاتو شاف كدا. قال لك لي ماتش اللي قعدوا قال لك انا نقدر نجيبه باش هضر هكذا. تما راح
هو هذاك راح يحفز فيه روحه على باله بلي راح يفاس دوني افون كيما هو كيما صحابه. وان شاء الله انا قلت لك ماهيش متخوف. واون بليس عندنا ان بون دو توش فريمون ريش. غدوه جمال فاروق بن خالد. وسي امبورطون ثاني عندنا واحد الصور ثاني تاع اللاعبين تاع المنتخب الوطني خلال الحصه التدريبيه مع المناصرين تاع المنتخب الوطني. اليوم جمال بالماضي يعني خلى الحصه التدريبيه راح نشوف الصور مفتوحه للمناصرين طيله عمر الحصه التدريبيه. كريم متمور سي امبورطون de voir ses supporters derrière leur équipe 24 heures avant ce match. Oui, c'est important, mais ils le savent qu'il y a ces supporters qui sont venus, qui se déplacent et qu'il y en a encore qui vont arriver, et qu'il y a toute l'Algérie, et même en dehors de l'Algérie, tous les Algériens partout sur la planète qui soutiennent cette équipe. Donc voilà, ça donne de l'énergie, c'est des ondes positives en plus. Ça fait oublier un petit peu la fatigue, Karim? Oui, ça aide à récupérer un peu plus vite. De toute façon, ce match-là, il va se passer ça va être des petits détails qui vont faire la différence. Et ce genre de petits détails, c'est un petit plus. حاج. C'est étudié, je pense que c'est étudié باش خلاو la première fois اللي خلاو الغاشي يشوف كاع براتيكمون كاع لونطرينمون. نعم. باش على بالو باللي اللاعبين محتاجين هذيك الحراره تاع المناصرين تاع سوتيا مورال. في لما تشوف هكذا العدد على بالهم باللي راهم يزيد في الانصار راح يزيدوا منه غدوه ان شاء الله. صافا انكور لي موتيفي واش قال فاروق كريم. سي فري كو لا فاتيغ في ساعات قال لك 48 اور ما تكفيش بصح اي بيف سو سيرباسي. علاه كاين ان اوبجيكتيف. اي بي الاولاد هادو بداو مهمه ما دابا ما يحسوش يعني بقات لنا شويه بقات لنا خطوه واحده قبل النهائي. دار الديكلاراسيون تاع بالليلي الفا دون سو سونس محمد قال لهم كوم سي بداو مهمه يصوبوا باش يلحقوا ان شاء الله. راح نسمع الحاج بالليلي. قبل ما نعطيك الكلمه جمال اسمح لي نستمع الى تصريحات لاعبي المنتخب الوطني بعد الحصه التدريبيه او لا قبل الحصه التدريبيه اللي اجراها المنتخب اليوم. ان شاء الله وصلنا للدومي فينال. ان شاء الله رانا معولين باش نحطوا كل علينا ان شاء الله باش نروحوا لا فينال ونفرحوا الشعب تاعنا ان شاء الله. بيان سير اول مره لعبنا على السته وين كانت سخانه بزاف، مي الحمد لله عرفنا كيفاه نجيروا الماتش تاعنا وين لعبنا مليح والكره ما حبتش تدخل. مي الحمد لله ربي وفقنا وان شاء الله كونسونطرون بيان هذا الماتش باش نروحوا الفينال ان شاء الله. بيان سير احنا مجموعه واحده، احنا رانا اوبجيكتيف واحد، رانا معاولين ندوا هذا لاكوب باش نهدوها للشعب. بيان سير اثر فيزيكمون مي احنا الحمد لله عندنا ريكيبيرينا بيان وراه عندنا الطاقم الطبي اللي عاونا بزاف باش نكونوا واجدين ان شاء الله في الديمي فينال. غياب يوسف عطا غادي يكون مؤثر، mais inchallah احنا نلعبوا. J'avais dit avant le tournoi on aurait tout donné pour jouer ce match-là, jouer une demi-finale de Cannes. Donc du coup on va essayer de bien se préparer aujourd'hui parce qu'on n'a pas énormément de temps pour se préparer et essayer de tout donner pendant ce match-là. Ouais, on la connaît. Après on n'est pas la même équipe. Eux aussi ils ont changé aussi un petit peu. On va laisser le passé de côté et se concentrer uniquement sur le match de demain. Youssef, c'est Youssef, c'est un plaisir de l'avoir dans le groupe. Il a toujours le sourire, il est toujours là pour rigoler. Du coup on est tous tristes pour lui de cette blessure. C'est un élément important du groupe et on va essayer de gagner pour lui demain, Inch'Allah. Comment ? Bon, on verra ça demain, mais après on est un groupe de 23 joueurs, je pense que les 23 sont capables d'être titulaires dans cette équipe et il faut faire confiance en tout le monde. Bon, ça m'étonne pas ça, ça m'étonne pas, on connaît la ferveur du peuple algérien et surtout pour une demi-finale de Cannes, c'est quelque chose d'exceptionnel et on est content de les avoir avec nous. Comme j'ai dit tout au début, avant le tournoi on aurait tout donné pour être à cette place-là et jouer une demi-finale, donc on va essayer de mettre l'aspect récupération de côté, la fatigue de côté pour tout donner pour ce match-là. جمال رشدي يعني درنا كل شيء باش نوصلوا لهذا النهائي اليوم. il n'est pas question de rater cette finale جمال رشدي. C'est 40 millions d'Algériens qui espèrent ça. نتمنوا تكون نفس الإرادة ونفس هذيك الروح القتالية باش يلحقوا لهذا la dernière étape. Moi je voulais revenir sur l'aspect récupération. اليوم سي بالماضي اوفر حل البيبان وخلى لي سيبورتر يدخلوا. La récupération اليوم elle est beaucoup plus mentale que physique. C'est vrai que le physique ils ont dû travailler
ostéopathes, au kiné, ils ont dû faire un bon travail, faire les 48 heures à dos. Maintenant, le Inch'Allah, ils seront encore davantage. On avait besoin de l'aspect psychologique d'abord. C'est pour ça qu'il a laissé les supporters parler aux joueurs, il a laissé les supporters ouvrir. Il n'a pas à mettre une tactique. Son groupe est prêt, donc c'est sur le plan psychologique, parce qu'il y a eu beaucoup d'émotions. Le match de la Côte d'Ivoire, où l'émotion, naturellement, ça fatigue. Donc c'est sur le plan mental que les joueurs avaient besoin de ce réconfort avec les supporters, ou avec la presse, ou avec tout le monde. Je pense il a dit, Bougra a dit quelque chose. Tout ce que fait Jamel est chirurgical. Je suis entièrement d'accord avec lui parce que je sais qu'il est en train de penser sur le moindre détail de la préparation de ce match. جمال بالماضي راح نسمعوه جمال رشدي خلال الندوه الصحفيه يتكلم على هذه النقطه بالذات في الصباح يعني خلال عقده الندوه الصحفيه. C'est une bonne question. C'est vrai que on l'a dit que c'était une chance que l'on s'est créé de pouvoir faire tourner l'effectif. On est la seule équipe réellement qui a pu faire changer comme ça d'un match à un autre quasiment toute l'équipe. Donc il est sûr que ça va jouer sur les organismes. Ensuite, je vous ai dit, l'aspect mental sur la récupération joue un grand rôle aussi. C'est pas juste l'aspect physique. Donc jouer une demi-finale et avec toute l'excitation qu'il y a autour, fait oublier un petit peu la fatigue. On va essayer vraiment de produire un match de qualité, un match qui nous permet d'aller en finale. Ce ne sera pas facile, mais voilà ce que sera notre objectif demain. سعيد بالكلام. جمال بالماضي يقول كذلك انه موعد كما هذا يعني مباراه نصف نهائي ما فيها لا فافوري، ما فيها لا ستاتيو تاع المنتخب، الفارق تعاملوا يعني التحضير البدني والتحضير المعنوي خاصه لمباراه مثل هذه. C'est vrai, il a raison. Donc, il sait ce qu'il fait, Jamal. Donc, depuis le début, à la balle, l'effectif Théo, donc il a fait tourner l'effectif Théo parce qu'à la balle déjà, il pense toujours au match d'après. Donc voilà, il a su gérer son groupe jusqu'à maintenant. Après, c'est vrai, il a quelques inconvénients par rapport aux blessés. Donc quand même, c'est des joueurs importants, le groupe beaucoup plus et l'équipe aussi. Donc il aura besoin de ces joueurs, mais malgré tout, je crois qu'il a pris quand même des joueurs aussi, des doublures qui peuvent remplir le vide à Dak. Donc c'est vrai. ما عندهمش مشكل تاع كومبيتيسيون يعني لعبوا. Je pense pas parce que déjà l'envie هذيك تحط n'importe quel joueur il va se donner à fond parce qu'il sait déjà en demi-finale c'est des matchs qu'il faut pas rater. Donc on est à un match de la finale, donc voilà, ça doit être historique. Donc tout le monde il va essayer quand même de remplir la mission leader quand même. Ils ont fourni des efforts depuis le début. Donc j'espère برك هذوك les efforts اللي داروهم depuis le début ça va aboutir à quelque chose. ما يستاهلوش يحبسوا هنا. Exactement. Après c'est des matchs quand même il faut pas être excité par la finale alors qu'il y a un match très important. C'est les demi-finales, c'est une finale avant la finale. Voilà, c'est une grande affiche du football africain. Exactement, c'est un grand rendez-vous, il faut pas le rater, il faut pas passer à côté, il faut pas exciter par cette finale. Donc il faut rester concentré, mobilisé, voilà, et motivé beaucoup plus. Il faut garder cette mobilisation. Exactement, et cette âme aussi. Donc voilà, c'est des combattants, c'est des guerriers sur le terrain, même si on utilise des termes un peu violents, des guerriers. Voilà, c'est juste pour les remercier quand même par rapport aux efforts qui ont été fournis quand même pendant toute la compétition. Voilà, Inch'Allah Rabbi يكون معنا déjà, يكون معاهم aussi, donc parce que c'est voilà, ça va être difficile. On mérite. Exactement, on mérite Inch'Allah. Karim, Jamal Belmadi il insiste sur la récupération mentale et physique en même temps. C'est ce qu'on avait dit direct après le match, c'est que en voyant les émotions que le match a produit, c'est que les émotions, c'est la gestion des émotions, ça va être la clé pour moi ce match-là. C'est-à-dire sur le dernier match, récupérer, parce que on a vu des joueurs qui étaient très touchés par le scénario du match et à la fin du match, et ça prend beaucoup d'énergie.
Et ça, il faut récupérer de ça. Et après, il faudra pour moi gérer les émotions un petit peu mieux le prochain match. C'est une demi-finale, c'est une quart de finale, mais le prochain match, il faudra aussi être capable de gérer le match. C'est-à-dire que quand on fait une mauvaise passe, pas tout de suite dramatique, il y a un ratage de penalty, c'est pas grave, il faut continuer, c'est ça le moral de champion. Ça arrive à tout le monde de faire des erreurs, mais il faut tout de suite lever la tête, et pas la baisser et continuer à aller vers l'avant et se dire ok, redonne-moi la balle, je vais corriger mon erreur et je vais marquer tout de suite. Et ça, c'est ce que voilà, on attend d'eux. Là, dans une demi-finale, ça va jouer sur des petits détails. On n'a pas le droit de montrer même à l'adversaire qu'on est touché dès qu'on rate une passe ou quelque chose comme ça, parce que l'adversaire va sentir que tu es fébrile. Et donc, dans ces cas-là, il va avoir un ascendant psychologique. Donc, c'est les deux aspects qui, pour moi, vont être aussi assez déterminants. Il faut savoir gérer la demi-finale, parce que c'est beau نهضر على لا فينال وان شاء الله ندو لا كوب دافريك. دونك مباراة تفوز بها بالكاركتير تانيك. داكور، مي كاين الكاركتير اون با يا با دو سوسي، عندنا اون ايكيب دو كاركتير ديجا، حنا شفناهم السيناريو تاع الماتش اللي فات، بليزيور سيناريو كانوا بريزون، هاكا يحبطوا شويه من بعد تمزم يعاودوا يولوا، مي لا كاين ماتش، كاين ديمي فينال كونتر نيجيريا، يفضل الواحد يعرف كيفاش يتعامل مع المباراة. انا نهضروا على العيا، نهضروا سي بلون بسيكولوجيك، عندنا لاعبين اللي يعرفوا وقتاش ياكسيليري، وقتاش يغارديو البالون. يفضل يتر انتيليجون. بي كاين ماتش تاع بالك ساعه ونص ولا حتى 2 سوايع، بتات لي بينالتي، لازم واحد يعرف كيفاش يتعامل معاه. من بعد ان شاء الله ابري الماتش هذا وان شاء الله يكون الفوز، نهضروا على فيها. مي كاين الماتش تري امبورطون. كريم الى توجي ان بوان سونسيبل، سي فو سافوار جيري لي ايموسيون، سي تري امبورطون. سي فري كو تغيدك ان بوتو كونترول mal fait, voilà, un penalty, un but tout fait. Mais il faudrait tout de suite se ressaisir, même صحابك اللي يكونوا معك في التيران ولا اون دور دي تيران، il faudrait pas يشوفوك خلاص ديزيسبيري. نظن بلي ما لازمش المنافس يتغلب عليك معنويا. يشوفك بعد يقول لك يجي يدخل فيك، يشوفك بلي تشوف فابل يجي يدخل فيكم بعد. نظن بلي في هذا الجانب برك اللي يفضل الكوتش يعرف كيفاش يتعامل مع اللاعبين في البلان انديفيدوال كوليكتيف، باسكو sur le plan groupe, on n'a pas de souci. On peut répondre à l'équipe en face. Voilà. الثقة دايرينها فيهم. أنا متفائل على كل حال. إن شاء الله. لا جيستيون برك تكون مليحة. Il faut être patient. Il faut gérer la rencontre. إن شاء الله. On aura des moments forts de جهتنا. On aura des moments forts de جهتنا. Moi, j'ai juste un petit point aussi par rapport à ça, c'est-à-dire ce que j'ai un peu remarqué sur les derniers matchs, c'est-à-dire que tous les joueurs de l'équipe nationale, j'ai l'impression que voilà, ils veulent tellement bien faire qu'ils se mettent un peu la pression et qu'ils veulent trop bien faire. Et c'est ça qu'il faut leur dire. Il faut leur dire tout ce que vous avez fait, c'est bien, on est déjà fiers de vous, peu importe ce qui va se passer. C'est bon, ne vous mettez pas la pression, jouez, relâchez. Exactement, voilà. D'ailleurs, je قال بالماضي dernièrement قال لك on fait partie des 4 meilleurs 3 mondialistes. صحيح. وحنا هو قال لك الاوبجيكتيف تاعنا كي جيت كنت حاب نرد الفريق الوطني تاعها في الكوطه تاع لي ميور في اون افريك. خلاص جو بونس كو لحقنا اوبجيكتيفاتنا هما سي دي كومبيتيتور. واش من طريقه الحاج عدنان؟ واش من طريقه؟ نعم. تسمى رانا ربحنا فريق، ربحنا مدرب، ونضرب اللي عاودنا ولينا في البلاصه اللي لازم نكونوا فيها. فرق القيد من ناحيه يعني البدنيه، كيفاش احسن طريقه انه يكون المنتخب 100% بالامكانيات تاعو؟ نو انا مانيش متخيل. جو بونس بلي جمال لي اسي انتيليجون دوما غدوه راح غدوه عنده هو نظره واحده اخرى قرا الفريق الخصم، وميم طون على بالو الفريق ديالو واش راهو او يهضر مع لي جوار وكذا. نورمالمون لقى لها لا روسا ديالو كوم توجور. ان شاء الله الفريق دوك سورتو الجوار تاعنا فيغولي ان شاء الله يكون 100%، باسكو ولا زاد غاب فيغولي راح تاثر شويه. القلب تاع المنتخب راح تاثر عليه معنويا وميم طون في الجروب يقدر يكون ديزيكيليب. ما عندك عطالك دايا. ان شاء الله حنا نتمناو ان شاء الله فيغولي يكون 100%. مي ابار سا والله ماني مدخل فيزيكمون كدا. جمال على بالو واش عنده، وعنده ان بون اللي هضرنا عليه بزاف. وحنا عندنا الفريق ديالنا اللي لعب ناقص مقابله، باسكو لو تروازيام ماتش وين 99% تاع ليفيكتيف كان عكس منتخب نيجيريا. نعم. تما عندنا 4 ماتش في رجلينا جوكا ماتنو، وعلى بالو شنو يسناه. بالروح هذه اللي انا نشوفوها قلت لك سورتو على عطال اللي يهضروا كاع لي جوار حابين لا فيكتوار يهدوها للشعب الجزائري، ومام طون كيكون عايش مع كان جوار
لو شوشو تاع ليكيب. رفض يغادر ما يغادرش. ما شكون راح يخلي حنا نرجعوه. لو شوشو تاع عبالك كي تعيش هكذا يكون عندك لو شوشو هذاك ستموتيفا اوتوماتيكمون. قلت لك كي تكون برجل وحده يقعدوا 5 مينوت كيما كاش كاع ترمي راسك ولا دير عفسه. هذه اللي انا ماشي متخوف منها. كاستيون تكنيك وكدايا. عندنا فريق ما شاء الله، فريق اللي راهو يؤدي في دوره كبيره على كل المستويات. انا خايفين قلت لك هذاك لو فيزيك انا ما نخافش منه. في لو ماتش تاع كو ديفوار قلت لك اللي كانوا شفناهم قويين مي قدرنا نكونتريوهم وان شاء الله. ان شاء الله قلت لك. وزيد الجمهور اللي رايح، الجمهور اللي راح غدوه. وادي واش دار جمال بالماضي اليوم على باله. نعم. جمال واش راح نوصلوا معك فازي بعد الصفحه الاشهاريه مع الحاج.